بلوچستان کے شہر تربت میں بلوچستان عوامی تحریک کے زیر اہتمام علاقہ سنگانی سر میں شمولیتی پروگرام کا انعقاد کیا گیا۔ پروگرام میں افتخار امین، کاشان ملک، سمیر قیصر، حمید عمر، غفور اللہ داد، عادل یعقوب اور طلال محمد علی نے اپنے عزیز و اقارب سمیت دیگر سیاسی اور سماجی کارکنوں نے بلوچستان عوامی تحریک میں شامل ہو کر ایاز قادر کی قیادت میں اعتماد کا اظہار کیا۔ اس موقع پر شمولیت اختیار کرنے والوں نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ بوتگاں بلک ءِ مردم، بلک شیر ءِ مردم، قاضی غلامی، نیشنل پارٹی، ڈاکٹر مالکی، ڈاکٹر مالکی مارا انچو اتکا میگا ووٹے واسطہ مارا گوشتگی ما مطلب چو ای کار کنا، آ کار کنا، مے واسطہ شے ہچ نہ کتا۔ ما غریبی مردم آ، مے تربت سٹی بنائینت، سٹی سیری۔ کواں مردم سیری انو مے تربت علاقہ، کواں مردم سیری کہ آ گوشی سنگانی سر سیری مردمی۔ ما درس غریب باں، ما درس مجبور آں، ما دگرے لوگ بکنکی کار کناں۔ بلے باقی آ ٹیمہ کہ مے کار گٹو بی ما رواں، مارا گوشے ما ضرورت نہ شمے۔ ہاں، سنگانی سر مردم ضرورت نہ ما۔ نو باقی ایشی کہ ما غریب باں، مے لوگ کپتگاں، ما مدد کیا رواں، مے ہچ مددی نہ کناں۔ باقی شما واجہ میگا کہ اتکگے، شما کہ مے مجبوری ءُ مے لاچاری ءَ سمجھے، باقی ما وتی جانا دیاں شمے واسطہ۔ اور لہذا استیں مے فیملی اور بلوچستان عوامی تحریک استیں پارٹی توکا ما پہ شمولیت کناں اور تقریباً کوئی 40 50 مردم استیں مے ایشر استیں شمولیت ما کناں لوٹاں۔ اور مے استیں ما پیسر بوتگاں استیں تئی احسان شاہ صاحب پارٹی توکا، اودا چی استیں ما استیں ما ہچی نیست، ما اودا چی بھی بس بوتگاں، آئیر بھی ما یل داتا۔ ان نیشنل پارٹی توکا ما چاریں کہ استیں آئی بھی استیں حکومت ختم بو، مارا آئی چی بھی ہچ نہ رسیت۔ ما لہذا استیں نو ما آئیرا بھی ما چن کتا اور بلوچستان عوامی تحریک استیں ما شمولیت کرن لوٹاں۔ ما سائیڈ ءَ ڈاکٹر صاحب ءِ پارٹی ءَ بوتگیں، پدا احسان شاہ ءِ پارٹی ءَ بھی شتگیں، بلے آیاں چہ مئے ہچ نہ دیستا۔ منی وتی تعلیم واجہ فرسٹ ایئر ایں، بلے من چی لچکاری کنگا آں، وتی چکاں لاپ دیگا۔ مئے تقریباً 90، 90 یا 30 یا 20 ووٹ باں کہ ووٹاں بدے متی پنشن، مئے پنشن بھی بند کتا ڈاکٹر صاحب ءَ۔ ما پنشن بھی تنگتی، ما اے 2 سال منی پت ءِ پنشن بھی بند ایں، مئے اے بھی پچ گرگ بوتا، بلے ما تنگتی ہچ نہ گندگا آں۔ ڈاکٹر صاحب ءِ وتی مردمیں بلک صاحب شیر، آئی ءَ بھی وعدہ کتگ تو ووٹ ءَ بدے من تئی پنشن ءَ پکناں۔ اے ہچ کی مسئلہ بھی نہیں، جیڑہ نہیں، ما نوکری کر وتی جاگہ، مئے پنشن بھی تنگتی مارا نہ رسگا ایں۔ بلے نو ما ایشاں چہ دلپروشاں، خیر بلوچستان تحریک چہ ما شمولیت کنیں۔ نیشنل پارٹی ءَ ہچ بچ نیتا۔ من جند پالٹی مریضی، من مات دمائی مریضی، است کے مریض ایں۔ ما دو علاج واسطے ذلیل کوار ادا۔ منی گونڈی چکاں، یکی میٹرک ونگ، یکی ہشت ونگ، چن ایگزام ٹیم بھی۔ من ازینشن پیسہ چو جمع بکی۔ من جند غریبی مردم، پالٹی مریضی کپتگ لوگو 2 سال برزی۔ من ازین چون بکی۔ کس منی مدد تیار نہیں۔ کسی کہ منی مدد کا بالکل من بھی پارٹی اختیار کی ہوں۔ ہمن پشت رویں۔ ما قوم پرستی ءِ نعرہ جنی، قوم دپے گمان قوم پرستی ءِ نعرہ جنی کہ تئی ہمساہگے ترا چہ وش نہ ایں، تئی ہمساہگے چہ تو ناراض ایں، تئی ہمساہگے تو کار شر نہ کتا، تو پوریں قوم ءِ چیا گپا جنے؟ اولی حق تئی ہمساہگیں کہ تو وتی ہمساہگے کار شر بکن، تئی ہمساہگ چہ تو ناراض ایں۔ دومی کہ مرچی ادا موجودیں مردم بالکل ہما گریب چہ گریب تریں طبقہ ایں کہ آ لگتمال بوتا چہ نیشنل پارٹی ءِ دستا و چہ پی این پی عوامی بوتا، انو مینگل پلس پی این پی عوامی ایں، تنیگا تک یک جاگہ بوت نہ کنگا، بلے فی الحال یک جاگہ انو کہ نام گرگا ما یک جاگہ پی این پی مینگلا۔ و اے چیز ءِ آیانی فیلئر یعنی درست دیما آگا ایں۔ مرچی تہنا سنگانی سر نہ ایں، کیچ ءِ بازیں دمگے ہستیں کہ مخلوق انچو چہ اے نام نیادیں قوم پرستاں چہ مایوس و بیزار ایں۔ تقریب سے سیاسی و سماجی شخصیت ایاز قادر بگی اور اسلم قادر بگی اور دیگر نے خطاب میں کہا کہ عوام تمام قوم پرست پارٹیوں سے مایوس اور بیزار ہے۔ جو پارٹی اپنے آبائی علاقے کے باشندوں کی امیدوں پر نہ اتر سکے، وہ بلوچستان کے عوام کی امیدوں پر کیسے اترے گا؟ ایاز قادر نے مزید کہا کہ پاتھ پارٹی غریب عوام کی پارٹی ہے، ہر فرد کو عزت و مقام ملے گا۔